اپنی سمر کلوتھز کلیکشن۔ پہلاں اے میں گیگا مال نی کھاڈی سو، اے دو کرتے میں گھندے سن۔ رشنا یا اس تو علاوہ اس سوٹ نے حوالے میں کوئی کمپلین نہ کری سکنی۔ جنوں جڑے بھی میں سوٹ آندے، میں لائننگ لوائی تاں آندے، کیونکہ ایک تاں کہ موٹے ہوئی جانے کپڑے۔ سو اگر میں ایک ویلنٹائنز ڈے پر گفٹ کیتا سی 2 سال پہلے، اور میکی یہ کلر اور یہ سوٹ اتنا زیادہ انتہائی پیارا لگا سا کہ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج نے ویڈیو نا ٹائٹل تے تھمب نیل ساں تکی تے سمجھی گئے سو کہ اج نی ویڈیو کس ریلیٹڈ ہے۔ ہن جیسا کہ ساں کی پتہ ہے کہ پاکستان وچ بھی اور یو کے وچ بھی، خاص کر یو کے وچ موسم ہن بدلنا اور بہت تیزی نال موسم تبدیل ہونا پیا۔ تے جیہڑیاں گرمیاں سن اساں نیاں، تے ہن انہاں کی کرساں بائے بائے۔ تے جیہڑے ساڑے گلون نے کپڑے، ڈریساں وغیرہ، او اساں ہن رکھساں ٹھپی تے بکسے چ، سٹوریج نے وچ، تے کڈساں ہن اپنے سردیاں نے کپڑے۔ جس طرح میں تکی سکنے آں آلریڈی اج ہی میں لایا ہے۔ میں اپنا کھدرا نا ایک سوٹ میں لائی چکی ہاں، کیونکہ ہن اکتوبر، تے اکتوبر وچ کافی زیادہ ہن سردی پئی گئی ہے۔ سٹارم ایمی آئی وی سی، تے اس نے سے بعد موسم کافی زیادہ تبدیل ہوئی گیا وا۔ تے میں آخیا کہ اپنے گرمیاں نے کپڑے رکھنے سو پہلاں، کافی بھیناں پچھنیاں وی رہیاں کہ تساں گرمیاں وچ کیہڑے کپڑے لائے، اساں کی دسے، تے جس طرح سردیاں نے وی کڈسو، اساں کی دسے کہ تساں ونٹر وچ کیہڑے کیہڑے سوٹ تساں تیار کری تے رکھے ہوئے۔ تے انشاءاللہ او وی دساں، پر اس تو پہلاں دساں میں ساں کی اج اپنی سمر کلوتھز کلیکشن۔ لاسٹ ایئر بھی میں ویڈیو بنائی سی، تساں بھیناں کافی زیادہ پسند کیتی سی، اور جس لے میرا چینل نواں نواں سٹارٹ ہویا سی، اس لے بھی میں بنائی سی ایہہ جی ویڈیو۔ اور میں آخیا چلو پھر ایک دفعہ پھر بنائی تے تساں بھیناں کی دساں کہ تساں بھیناں نی خصوص ریکویسٹ سی۔ اور باقی جیہڑے تساں نے کوئی بھی ریکویسٹ ہون ویڈیو نے ریلیٹڈ، تساں کمنٹ سیکشن وچ چھوڑی دیا کرو تے انشاءاللہ ضرور ویڈیو بناساں۔ تے ہن اس ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے ہن چلنے آں، کرنے آں شروع۔ اچھا جی، شروع کرنے آں اپنے کپڑیاں نال۔ اور کپڑے میں پاکستان سے بہت زیادہ آندے سن، کچھ ایمبرائڈر سن، کچھ تھوڑے فینسی ہن۔ خیر، او جیہڑے تھوڑے لائک ایمبرائڈر والے سن، کچھ جیہڑے میں کونی اجے لائے۔ اے میں تساں کی او کپڑے دساں جیہڑے میں گھر بھی لانی رہی ہاں کافی، اور میکی کمفرٹیبل لگے سن، جیہڑے میری ڈیلی ویئر وچ اچھنا آ، او میں تساں نال شیئر کرساں، ٹھیک ہے۔ سو اے ہن کپڑے لائی تے جیہڑے خراب سن، او پھر میں کڈی چھوڑساں، اور جیہڑے ٹھیک ہیں تے پھر انشاءاللہ نیکسٹ ایئر بھی لاساں، کیونکہ کپڑے بالکل بھی ویسٹ نہیں کرنے چاہیے، ٹھیک ہے۔ سو فرسٹ آف آل میں سٹارٹ کرساں اپنے انہاں دو کرتیاں نال۔ انہاں کی میں خیر اتنا زیادہ کونی لایا اس سیزن، کافی دفعہ لائی چکی ہاں، پر پراپر یوز انہاں نی اجے کونی ہوئی۔ سو اے میں رکھی چھوڑساں، نیکسٹ سیزن بھی میں لائی گھنساں۔ سو اچھنے سے پہلاں اے میں گیگا مال نی کھاڈی سو، اے دو کرتے میں گھندے سن۔ سو اے خیر میچنگ سیپریٹ سن، پر میں انہاں نال ٹراؤزر کون سی گھندی، میں جسٹ کرتے گھندے سن۔ سو ایک بیوٹیفل یلو اور پنک کلر نا آ، ڈیٹیلنگ اس نی تکی سکنے ہو۔ ایک اے آلا ماڑا کرتا آ، اے میں کافی دفعہ لائی چکی ہاں، جس لے چھوٹی عید سی، جس لے موسم نائس سا، اس دوران میں لایا سا، تو آئی تھنک اس تو بعد میں کونی لایا۔ سو اے ویری بیوٹیفل سمری پیس ہے، اس کی میں وائٹ ٹراؤزر نال پیئر کرنی رہی ہاں۔ سو اے انشاءاللہ نیکسٹ ایئر لاساں۔ اور دوسرا جیہڑا میں کھاڈی نا کرتا گھندا سی، او اے آلا آ، بلو کلر۔ گیس کری سکنا کہ میرا فیورٹ ہے۔ بلو نا کنٹراسٹ میکی بہت زیادہ پسند ہے۔ سو جس لے میں اسی تکیا سی، I had to get it. So فرنٹ سائیڈ پر لائٹ بلو ہے اور بیک سائیڈ پر تھوڑا جا نیوی بلو اور بازو پر بھی۔ اساں ٹو پیس سوٹ نے طرف بڑھنے آں۔ اور ٹو پیس جیہڑے ماڑے سوٹ ہن، اے میں کافی زیادہ لائے ہن میں جنوں گھر اور باہر بھی، کیونکہ اتھے یو کے وچ اساں نا کوئی اس طریقے نا کم نہیں ہونا جے اساں نے کپڑے گندے ہون یا اساں دوبارہ باہر یوز نہ کری سکنے، ٹھیک ہے۔ سو کپڑے نی لک آفٹر کرو، اپنی بھی مینٹیننس رکھو تے کچھ بھی نہیں ہونا، کپڑے کسے لائی سکنے ہو۔ سو انہاں کپڑے کی میں کافی زیادہ یوز کیتا ہے اور بڑے ہی پائیدار کپڑے نکلے، خاص کری اے آلا جیہڑا ماڑا ٹو پیس ہے۔ اے میں پاکستان اچھنے سے پہلاں اے میں ٹو پیس گھندا سی فرام سافائر، لان مٹیریل وچ آ اور کافی کمفرٹیبل آ، تکی سکنے ہو۔ اور بہوں لانگ قمیض ہے، اے لائن قمیض ہے اور ڈیٹیلنگ اس نی بس لیس گلے پر لگی ہوئی اور بازو اپر لیس لگی ہوئی۔ سو اس نی اے ڈیٹیلنگ سی اور پرنٹ اکے جیا قمیض اپر، اور اس کی میں کھولی تے دسنی ہاں کہ اے اس نا ٹراؤزر سی، ٹراؤزر نا پرنٹ اس طریقے نا سی اور ٹراؤزر نا کولاٹ پرنٹ ہے۔ اس کی میں بہت زیادہ کار لایا آ اور اس طرح فیل نہیں ہونا کہ اس کی میں بہت زیادہ واش کیتا، بالکل بھی نہیں فیل ہونا کہ کپڑا خراب ہویا آ۔ حالی جتنا میں یوز کیتا آ، حالی ایک چیز ہے کہ بلیک ہے کہ تھوڑا تھوڑا بلیک اپر وائٹ نظر اچھنا، جیہڑی وائٹ تھوڑی بھور جی نہیں ہونی، حالی او نظر اچھنا آ۔ اس تو علاوہ اس سوٹ نے حوالے میں کوئی کمپلین نہ کری سکنی۔ اے اساں گھندا سی سفائر نی سیل اپروں، ٹراؤزر 600 روپیز نی سی اور شرٹ 900 روپیز نی سی۔ انہاں دو ٹو پیس نی طرف جیہڑے اے وی سفائر نے ٹو پیس ہے۔ اے وی میں گھندے سن لاسٹ گرمیاں چ، بٹ میں لیٹ سوائے سن، سو اس لے میں کون سن سوائے۔ تے جس لے میں یو کے اچھنے آلی سی ادوں میں سوائے سن، ٹھیک ہے۔ کیونکہ اس ٹائم میرے کپڑے بہت زیادہ سے، تے میں آخیا کہ جیہڑے کپڑا ہووے بندہ یوز کرے، ایویں سوائی سوائی رکھی نہ جائے، کیونکہ اس طرح ویسٹ ہونا۔ تے سو میں جیہڑی بھی چیز ہونی ہے، میں آخنی ہاں میں اس کی اپروپریٹ یوز ہووے، ٹھیک ہے۔ سو اس لے، سو اے وی سوٹ جتنے میں واش کیتے بالکل وی نہیں خراب ہوئے۔ سو انہاں نا جسٹ دوپٹہ اور شرٹ سی، ٹھیک ہے۔ سو اے جیہڑا پسٹاشیو گرین ہے، اس نا جیہڑا دوپٹہ آ، تکی سکنے ہو کہ شفون نا دوپٹہ آ۔ تے اس نا پرنٹ ہے۔ ویڈیو وغیرہ وچ وی تساں تکنے رہے ہوسو کہ میں سوٹ لانی رہی ہاں، پر جیہڑے کم کاج نے ویڈیو ہونے نا، کونی بندے کی پتہ چلنا کہ سوٹ کس طریقے نا آ، ٹھیک ہے۔ اور اے ہے اس نی شرٹ، تکی سکنے ہو پرنٹ ہے۔ اس نے اپر میں کوئی لیس، کوئی کچھ بھی نہیں اس نے اپر میں رکھیا۔ فلیری سلیوز میں رکھائے سن۔ ماڑے کول ایک کرتا موجود سی اور انہاں دوواں سوٹاں نے ناپ جیہڑا شرٹ سی، میں کرتے آلی ناپ دتی۔ تو جس لے اس کی لاؤ، ایک کرتا لگنا، ٹھیک ہے۔ اور اے اس نا بیک آ۔ انہاں دوواں سوٹاں نے نیچے میں لائننگ بھی لوائی سی۔ جنوں جیہڑے بھی میں سوٹ آندے، میں لائننگ لوائی تاں آندے، کیونکہ ایک تاں کیونکہ موٹے ہوئی جانے کپڑے، سو اگر میں اے سوٹ اس موسم وچ بھی لاں، سو میں لائی سکنی ہاں، تے لانی بھی رہی ہاں۔ بیفور بہت سردیاں پسند، تے انشاءاللہ لاساں بھی بیفور، ایک دو واری اور بیفور رکھنے سو پہلا۔ اور سیکنڈ آف آل، ماڑا اے والا سفائر ٹو پیس سی، اور اس نا بھی کلر میکی بڑا ہی بہترین، کنٹراسٹ بڑا ہی بہترین لگا سی۔ اور اس نا اے کچھ ڈیزائن ہے، اس نے بھی فلیری سلیوز ہن، اور اس نا جیہڑا بارڈر سی، اے میں جسٹ بازو اپر لوایا سی اس طریقے نال، ٹھیک ہے، تکی سکنے ہو۔ اور بیک بھی اس نی پلین ہے، اور جیہڑا اس نا دوپٹہ ہے، لون نا وے، اور میکی اس نا پرنٹ اور کنٹراسٹ بڑا ہی پیارا لگا سی۔ سو اے کچھ اس نا پرنٹ تے کنٹراسٹ ہے، ویری کمفرٹیبل سوٹ۔ جیہڑے میں ٹو پیس لائن اس سیزن وچ، اے والا ٹو پیس تساں ریکگنائز بھی کرنے ہوسو، اے ماڑا سفائر نا ٹو پیس ہے، اے ہن 2 سال پرانا آ۔ اے میکی عتیق ویلنٹائنز ڈے پر گفٹ کیتا سی 2 سال پہلے، اور میکی اے کلر، اے سوٹ اتنا زیادہ انتہائی پیارا لگا سا کہ میں اسی بہت زیادہ لایا آ۔ ہن اجے بھی بالکل بھی کوئی نہیں خراب ہویا۔ سو کیونکہ اے سوٹ میکی بہت زیادہ پریشس ہے، اے میں رکھی رکھساں، پھر تکساں کہ اگر لانا ہویا یا نہیں، بٹ اس کی میں سٹنی نا، کیونکہ میکی اے سوٹ بہت زیادہ پسند ہے۔ اس نے نیچے پلین بلو کولاٹ سی اور نال اے سلک والا دوپٹہ، جیہڑا میں اور بھی کرتے وغیرہ ماڑے کول ہے انہاں نال میں لائی گھنساں، بٹ ایویں عام روٹین وچ گھر لانے واسطے ٹھیک ہے، نائس ہے۔ اس نا کلر پیارا وا اور پرنٹ بھی پیارا ہے، ٹھیک ہے۔ سو اے کچھ اس نا پرنٹ ہے اور اس نی شلوار نی اے پرنٹ ہے۔ سو اے اس نال ٹراؤزر اچھنی ہے اور لانگ قمیض ہے، وی نیک گلے نال۔ اچھا جی گائز، سو لاسٹ تھری سوٹ ہے ماڑے کول، جیہڑے میں اج تساں نال شیئر کرساں۔ اور اے جیہڑے ترے سوٹ ہن، اساں نی اپنی کلیکشن وچوں ہیں۔ سمر کلیکشن جیہڑی اساں کول موجود سی، جیہڑے اساں سیل کرنے سے، انہاں وچوں اے ترے سوٹ ہن۔ اور انشاءاللہ واٹس ایپ نمبر سکرین اپر تساں کی ملی جاسی۔ انشاءاللہ ہن ونٹر سٹاک وی اویلیبل ہوئی جاسی۔ سٹیٹس وغیرہ پر اساں واٹس ایپ اپر اساں لانے رہنے آں، جیہڑا نمبر سیو کیتے وے پچھنے رہنے، فوٹو وغیرہ کپڑے نے ملی جانے تے فیر او آرڈر کری کنے، ٹھیک ہے۔ سو اے میں گرمیاں وچ لائے سن اور کافی نائس سوٹ رہے، بالکل وی کونی خراب ہوئے، نہ شرنک ہوئے، نہ کچھ نہ کاں۔ سو ایک اے آلا ماڑا سوٹ ہے، ریگالیا نا سوٹ ہے، وائٹ اور فروزی اور گرین اس نا کنٹراسٹ آ، تکی سکنے ہو۔ اور نیچا اس نا بارڈر وی لگے ہوا۔ سو اس نا فروزی دوپٹہ سی اور پلین وائٹ ٹراؤزر۔ تے ٹراؤزر نی میں سٹچنگ نے دوران تیک مکی ڈیزائن بنوائی دتے سن۔ سٹچنگ اس نے اپنے ہتھ چ ہے کہ تساں کس طرح سٹچنگ کراؤ۔ اور ایک اے آلا سوٹ ہے جیہڑا اے وی میں کسے لگے آ تکیا۔ ماڑا سوٹ اس نا مکی کوئی کونی یاد کہ کیڑا سی۔ اس نا باٹم ہاف چکن کاری آلا آ، تکی سکنے ہو اگر تساں کی دسنا ہووے۔ اس طرح میں کلیئرلی بہت مشکل ہے۔ اے تکی سکنے ہو کہ باٹم ہاف اس نا چکن کاری آلا آ اور سلک نا دوپٹہ سی اور ٹراؤزر اس نی پنک پلین سی اور بیک آلی سائیڈ اس طریقے نی سکائی بلو سوٹ سی، تکی سکنے ہو اس نے اوپر ایمبرائڈرڈ ہوئی وی سی اور باقی سی پرنٹ اور بیک وی پرنٹ سی۔ اس نا وی شیفون دوپٹہ سی اور ایہہ جے کپڑے گھر پہننے واسطے بڑے ہی بہترین اور کمفرٹیبل رہنے۔ سو انہاں کی وی میں بہت زیادہ پسند کیتا سی گھر لانے واسطے۔ سی ماڑی اس سال نی کپڑے نی کلیکشن۔ اجے اگر میں تساں کی دساں کہ ماڑے کپڑے اجے ختم کونی ہوئے، ادھر تکی سکنے ہو۔ ادھر تکی سکنے ہو کہ کچھ سوٹ آلریڈی ہے، بٹ میں او دسنی ساں تساں کی کہ جیہڑے میں اس سال جیہڑے میں موسٹ لائن، ٹھیک ہے۔ ادھر فیر جس طرح اس طریقے نا سوٹ آ، اے میں باہر وغیرہ بہت زیادہ لایا، ماڑا توکل نا سوٹ سی۔ تے زیادہ جنانیاں نے کپڑے مکنے تھے کونی، پر میں آخیا کہ میں دساں کہ میں اس سال اس سیزن وچ گرمیاں آلے کپڑے میں کیہڑے لائے سن، کیہڑے موسٹ لائے سن، اور انہاں نے ریویو وی میں دئی چھوڑاں۔ اے سی ساڑی اج نی ویڈیو۔ امید کرنے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیں اور چینل کی لازمی سبسکرائب کریں۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔